Azul, bonsoir tout le monde, salam alaikum, ahlan wa sahlan bil jami', chers auditeurs sur Facebook et aussi sur YouTube, marhaba bil jami'. Donc, le titre de ce soir, لازم مواصلة النضال. وش هو النضال هذا؟ هل النضال هذا هو مشيان؟ هل النضال هذا هو فيسبوك وتويتر اي كومباني؟ هل النضال هذا يعتبر عملية تنظيمية؟ الإجابة النضال عملية تنظيمية، لأنه النضال لازم يكون في إطار معين، والإطار تاع النضال يكون سياسي، لأنه نقدروا نناضلوا من أجل قضايا إنسانية، نقدروا نناضلوا من أجل قضايا اجتماعية، نقدروا نناضلوا من أجل قضايا ثقافية دينية. بصح النضال الحقيقي، قمة النضال هو النضال السياسي، لأنه السياسة تؤطر كل هذه المجالات. دونك حنا هنا نهضروا على مواصلة النضال السياسي، لكن ضمن إطار سياسي، يعني النضال ما يكونش هكاك، سينو يكون هباء منثورا، يعني اون انرجي كي ني با كاناليزي، سي اون انرجي كي نو سيرا بيرسون. دونك جا الوقت وين نديروا لو بيلون تاع الهبة الشعبية تاع لو 22 فيفري، واش صرا فيها، التداعيات نتاعها، شكون هما التيارات اللي برزت، والتيارات اللي وضرت التيارات الاخرى، واش صرا اكزاكتومون، ونستخلصوا منها دروس ونبنيو مقاومه جديده ونضال جديد في اطار مهيكل سياسيا. بيان سور مانيش حنبقى نقول لكم باللي كي كنا حنا نحيطوا على الهيكله وعلى التاطير وخلق جبهه موحده سياسيه من اجل نزع نظام بوتفليقه والبلوكاج تاع الانتخابات اكسترا، كانوا الناس يقولوا لا لا حتى يتنحاو كاع، ما واحد ما يمثل الشعب، واحد ما يمثل الشعب، وهادو هما الناس اللي خداتو العزة بالنفس، خلاوها على الشعب الجزائري وخلاوها على الهبة نتاعو، ودخلوه في متاهات درك ربي وحدو على بالو وين راح توصلنا. بون دونك لازم مواصلة النضال في إطار يعني سياسي ممنهج. أولا الشيء اللي قاعدين نسمعوا في هذه الايامات، هذه نفتح قوس هذه الحرب اللي صايره بين الناس اللي الشعب يتبع فيهم. انا نقول لهم بركه وبلا تبهديل، خليوا الحروب بيناتكم داخليه، ما تكسبوزيوهاش قدام الشعب. على كل حال بينتو حاجة واحدة، انكم ما عندكم حتى منطق سياسي، حتى منهج سياسي، ما عندكم حتى برنامج، حكاياتكم فارغين، خدمتكم تقطع بالموس وتقرعيج، تو سامبلومون سي سا فوالا. دونك سي مالورو اي ديسيفون، يعني دافيشي اون ايماج باراي برك. Donc je supprime un minable. Donc il m'a dit لازم مواصلة النضال. النضال هذا من أجل بناء أمة حقيقية حول مبادئ، مبادئ يؤمن بها الجميع، وأكبر مبدأ هو الدولة القانونية العادلة، دولة المساواة، أن إيطا دو دروا جوست إي إيغاليتير. في خضم هذه التطورات اللي صارية في العالم حاليا، ومن بعد نسمعكم واحد المقطع، ونطلب للناس يعني مام اللي ما يحبوناش عاودوا شوفوا لي لايف تاعنا من قبل واش كنا نهضروا، ما تبعدوش بزاف، روحوا غير جست مع البدايه تاع الكورونا واش كنا نقولوا، باش تعرفوا شكون اللي كان على بينه وشكون اللي كان على الضلال. دونك النضال هذا درك حنا شفنا في الاوضاع هذه، وخاصه الخطر الحقيقي اللي يمس خاصة الجنوب الجزائري. الجنوب الجزائري اللي هو رقعة لا تتجزأ من الجزائر. الجنوب هذا كاين بيان سور دولة جارة في الحقيقة، لكن ما احترمتش قوانين الجورة، حبت تخلق لنا في جنوب الجزائر وشمال مالي حاجة كيما البوليزاريو مع لي موفمون انديبوندونتيست ازواد اي كومباني، تو لي فراغمون تاعهم.
Bien sûr, les mouvements hadouk qui tachent Libya, les gars, un petit peu libres, msalhin, etc. Avant, c'était Libya qui les manipulait, c'était le Kadhafi. Et comme les relations de Sanama Libya qui sont au top, qui m'ont dit, il n'y avait pas beaucoup de problèmes. Maintenant, il y a beaucoup de problèmes. Et justement, ils veulent créer ce qu'on appelle une zone où ils peuvent revendiquer, où ils ont un ma, istiqlal, manteqa. Voilà. Creative Matter, Tawarq, Dawla, Laysou Jazairien. Chauffeur, le statut de Tawarq, c'est des nomades. Mais on pourra en discuter. Maintenant, Tawarq, Galik Manash Jazairien, il n'y a pas de problème. يدخلوا هما تاني بالفيزا وبالباساج فرونتالي لأن الأرض هذه جزائرية ويدفعوا لي تاكس دو باساج. قال لك حنا جزائريين فهم جزائريين، مي الطوارق يختلفوا سي فولي من قبيلة لقبيلة، من أمير الأمير، من اكسترا. كش نهار نديروا عليهم حصة سبيسيال وشي هما هاد الطوارق، نسميهم الطوارق. دونك في ظل كل هذه التطورات، الشيء اللي راه صاير في العالم، يعني المسرحية الكبيرة اللي فيها ان سيناريست، فيها ان اكتور برينسيبال، فيها لا فيكتيم، يعني كاين الطفل تاع الفيلم وكاين الضحية تاع الفيلم وكاين الضحايا كولاترال. بيان سور نحكي على حكاية الأوكران مع الأمريكان. مع دوك راح نسمع واحد المقطع، نسمعوه مع بعض ونترجموه. على كل حال ونفضل نهضر بالدارجة وشوية بالعربية بليتو، بون نخلط شوية، مي بون نفضل باش الماكسيموم تاع الناس يفهموا المغزى من كيما نقولوا حنا الواحد تاعنا. جوغورتا طون كو سيت تير ني با ركوني بار سون بوبل كال اي بربر اي ابارتيان او بربر جامي اون فيفرا اون بي لا ماليديكسيون. Oui, Jugurtha, mon frère, tout à fait, que cette terre est une terre amazigh, que l'Algérie est humide. C'est ça le découpage réel historique de Tanahna. Que ce soit même les Gétules, la Sahara, donc les nomades, les habitants du désert qui sont amazigh aussi. Donc je parle d'amazighité. Le terme berbère, c'est un terme péjoratif, issu de barbares, semonobih l'arabe ou semonobih les romains. Les romains, à leur époque, tout ce qui n'était pas romain ou la grecque était barbare. Bon, je vous souhaite. Donc, une annonce très importante, très très importante, très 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 importante. Fimachus Mchro à la télé. Keynes, ils ont cotisé la télé. Lakin l'ASF, Bad Presque Amin, Melhagnash, pour créer une télé diffusée via les satellites, etc. Bibaram Jmouayana, l'investissement Melhagnalush. On a visé 1 million d'euros pour pouvoir lever des fonds à la banque, et en même temps, parce qu'une télé, ça demande de l'argent, énormément d'argent, pour qu'elle soit puissante, et qu'elle puisse attirer la pub, et qu'elle soit bénéficiaire, etc. Donc, en réunion avec Sheikh Ahmed Bouakaz, Lyon, et bien sûr, Karim Bouakaz, on sera tout aussi informé, à partir de demain, j'ai pas réussi à le joindre, mais avec Monsieur Ahmed Bouakaz, on a pensé à maintenant transformer la télé les qu'on a bien dire une grande télé, parce qu'on a comme le chiffre, il n'a pas dépassé les 40 000 euros de cotisation, ce qui est décevant, yani vraiment chez Moussif. Donc à partir de demain, normalement monsieur Karim Bouakaz, on va voir avec lui, il va faire une annonce. Voilà, la télé satellite va se transformer en un média web, ça veut dire une TV radio web. Le siège sera à Paris. Nasli Kotizao, qui veulent se retirer, ils ont 7 jours pour se déclarer. Ou bien sûr, ils auront le virement. Narsen nous les frais de virement. C'est tout à fait normal. Les petits frais comptables, c'est le premier virement. Et après 7 jours, les gens qui ne sont pas déclarés, ça veut dire qu'ils sont d'accord pour qu'on investisse la petite somme Hadi fait une TV radio web qui sera animée à partir de Paris. Et elle sera vraiment un peu généraliste, avec des émissions bien sûr, des rencontres, des news objectifs, au mftouha le kul jazairien. Donc, je vais, après que M. Karim Bouakaz ait décidé de publier, je vais relayer publier,
مي افيك انا وحمد بوعكاز سي فولي، هادي هي لا كونكلوزيون اللي لحقنا لها. هكذا لي كوتيزاسيون اللي تحطوا في لا تيلي هادي دواف سيرفير ا ميديا. اي بيان سور اون كونتينيورا، اون دوموندرا توجور لا بارتيسيباسيون دي الجيريان، كو سو سوا لي كوميرسون بور باسي دي بتيت باج بوب اكسيتيرا اكسيتيرا، سو فورم داد او ميليتانتيزم بوليتيك.